عرشیں والا رب فرمیندا ہا، ابراہیم، یاری میݙے نال لئی ٻیٹھیں، پیاریاں چیزاں میں کنوں اوڈھر لکائی ٻیٹھیں۔ آپ جو اٹھن سویرے 100 اٹھ قربان کیتے۔ سبحان اللہ۔ نبی سئیں دے رنگے ہوئے۔ ݙوجھی رات will order آئے، سوہݨا میکوں پیاری شے ݙے۔ ول 100 اٹھ قربان کیتے نی۔ تریجھی رات will order آئے تے ول 100 اٹھ قربان کیتے نی۔ چوتھی رات آرڈر ملے، ابراہیم، قربانی تاں تیݙی نور علیٰ نور اے، پر میں اللہ دا ارادہ کجھ دور اے۔ او تیݙا ناں رکھیم خلیل، خلیل دا معنی تھیندے یار، خلیل او یار ہوندے جیڑھا ٻچڑے ݙیوݨ کیتے وی تیار۔ فرمائنے میݙا کریم آں، میں تاں ݙیوݨ کیتے حاضر ہاں، لیکن اوندی خدمت کنوں غیر حاضر ہاں۔ جݙاں دا حکم ݙتی جو ٻچے کوں وی گھر والی کوں جنگلے ٻلھا آ، نہ میں خرچہ پٹھیوم، نہ میں خبر کڈھیوم، ہݨ کیڑھا منہ گھن تے اوں مسافر گھر والی کنے ویساں، کیڑھی حجت نال میں ٻال طلبیساں؟ ݙیوے نہ ݙیوے رب آ، میں تݨ تاں ضرور۔ مسلمانو، آپاں وی دھیریں بھیݨیں والے سے، ایہے قصے تاں پاکیں کوں سݨائے کرو۔ دھیریں بھیݨیں کوں اڄ خاوند دے حق ہوندے کتنی ہن، جݙاں ساݙی دھی بھیݨ کوں سنڄاݨ پئے ونڄے، ول جھیڑے کائنا پوسن۔ آپ فرمائنی، سوہݨا میں وس تاں کرینداں، پر جیڑھے ویلے شکل حضرت ابراہیم ݙکھائی اے، ڳل وچ بوچھݨ پا بی بی قدمیں دے وچ ونڄ پئی اے۔ آہدی اے، اڄ رب دی ذات میݙے اتے راضی تھئی اے، میݙے سر دے وارث سلام آن ولے۔ آپ شرمسار ہن، اتوں بی بی ہوݨی شکر گزار ہن۔ ٻہہ ٻہہ تے فرمائنے، ہاجرہ، میں تئیں کنے ہک کم آیاں۔ بی بی آہدی اے، سوہݨا مالک ہی آہدن جو کم آیاں۔ حکم کرو، نوکراݨی حاضر اے۔ فرمائنے، تئیں کنوں ایہو اسماعیل منگݨ آیاں۔ بی بی فرمیندی اے، سئیاں اسماعیل وی تیݙا، رب جلیل وی تیݙا، کیا لڳدے اتھ میݙا؟ پر اتنی کرم کرو، اے تاں ݙسو جو میݙے اسماعیل کوں نیندے کیݙے؟ فرمائنی، اینکوں دعوت کھواوݨ وینداں، اینکوں میں اپݨے سڄݨ ملاوݨ وینداں۔ جݙاں فرمائنی سڄݨ ملاوݨ وینداں، فریاد نکتی اے بی بی the, آہدی اے، سئیاں میں تیݙے سڄݨیں دی پراݨی واقف ہاں۔ او دل لڳݨا بے پرواہ نال، جتھاں دم مارݨ دی نہیں مجال۔ میکوں علم اے میݙا ٻچہ پیا ویندے رب جلیل کنے۔ اتنی مہلت ݙے، میں اینکوں غسل تاں کرا گھناں، اینکوں کپڑے تاں پوا گھناں، ایندے زلفیں کوں کنگھی تاں ݙیوا گھناں، میں ݙیکھݨ دے رڄ فرما گھناں۔ جݙاں بی بی غسل اسماعیل کوں کرایا تے نبییں والا پٹکا ٻدھایا، متھے وچ نور محمد سئیں دا چمکدا آیا۔ بی بی چم متھا تے سئیں دے سامݨے کھڑایا۔ اے گھنو سئیں ہوں کریم دے ناں تے جئیں مہربانی نال عطا۔ مسلمانو، جݙاں سئیں گھن تے ٹرین، ابلیس ویڑا تھئے جو اے جیݙا امتحان، جے کامیابی تھئی قیامت تک چرچے تھیسن۔ ݙاڑھی وی ودھیندے، جبہ وی پیندے، عصا ہتھ وچ تے پاک بی بی ہاجرہ کنے۔ آہدے او بختیں والی بی بی، پلیا پوشا پتر قربان پئی کریندی۔ اے جیڑھا ابراہیم تئیں کنوں پتر کھسکئی ویندے، ایندے کوہݨ دے مسودے بݨائی ویندے، چھرا ٹیٻک اچ لکئی ویندے، رسا چیل نال چھپئی ویندے۔ بی بی آہدی اے، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اوئے بدبختا، شیطان تاں نوی؟ آ بی بی، جیڑھا سچی ڳالھ کرے، اونکوں شیطان سݙے۔ فرمائنی، شیطان نہ سݙاں جو آدم صفی کنوں لا، نوح نجی کنوں لا، اے تک سلسلہ ٹردا امدے، کݙہیں پیو وی کوہیندے پتر کوں۔ او کݙاہاں پتر وی کسدے ابے دے ہتھوں۔ آکھݨا پئے ڳیس، بی بی، رب دا حکم اے۔ فرمائنے، جے ہوندا فرمان اے، لکھ واری میݙا اسماعیل قربان اے۔ او تیرے نام پر میری جاں فدا، ایک جاں کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں دل بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ اے تاں ہک اسماعیل اے، لکھ اسماعیل ہووے، منگدا رب جلیل ہووے، ذری نہ دل کوں مونجھ دلیل۔ جݙاں ایݙوں ناکام تھئے، بھنے حضرت اسماعیل علیہ السلام۔ وے سوہݨا، کݙہیں خرچہ تاں ابے پٹھیا کائنی، جوڑا کپڑے دا گھن نی ݙتا تے چھڑا کوہݨ کیتے گھدی ویندے۔ فرمائنی، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ لعنتیا، شیطان تاں نوی۔ او قبلہ، جیڑھا سچی ڳالھ کرے، اونکوں شیطان سݙیندے۔ فرمائنی، نامرادا، جیڑھا مرد تے عورت دے درمیان جھیڑے پواوے، جیڑھا پتر تے پیو وچ نکھیڑے پاوے، شیطان ہوندے، بلکہ پکا بے ایمان ہوندے۔ آہدے، سئیاں، ضرور تھیسے، رب دا حکم اے۔ فرمائنے، جے ہوندا فرمان اے، لکھ واری میݙی جند قربان اے۔ او جان دی دی ہوئی اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ جݙاں ایݙوں ناکام تھئے، بھنے حضرت ابراہیم سئیں کنے۔ سوہݨا، خواب دے پچھوں ٻچے گھلیندے۔ فرمائنی، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بدبختا، شیطان تاں نوی۔ او قبلہ، میں تاں سچی ڳالھ کریندا کھڑاں۔ فرمائنے، توں کون ہیں میݙے تے میݙے خدا دے درمیان وچھے پوݨ؟ جیڑھے ویلے ناکام تھئے، پتھر مار ہٹائے نے، اپݨے ٻچے کوں مینا تے ونڄ کھڑائے نے، اتھائیں اپݨے ٻچے کوں خواب سݨائے۔ پہلی دفعہ ٻچہ آوݨ والا، آپ کھڑے فرمیندن، یا بنی انی اریٰ فی المنام انی اذبحک فانظر ماذا تریٰ۔ میݙا ٻچہ، میں خواب ݙٹھم، تیکوں کوہیندا ٻیٹھاں، میکوں مشورہ ݙے، ایں خواب کوں کیجھا سمجھاں؟ آپ فرمائنی، قال یا ابت افعل ما تؤمر، میݙا ابا، کر اونویں جیویں حکم۔ سارے سیاݨے ٻیٹھو، پہلی آیت دے حصے وچ ابراہیم ایں نہیں آکھیا جو خواب وچ میکوں اللہ آرڈر ݙتے تے میں تیکوں کوہیندا ٻیٹھاں۔ او صرف اتنی ہے جو میݙا پترا، میں خواب وچ تیکوں کوہیندا ٻیٹھاں۔ اے فرمیندن، قال یا ابت افعل ما تؤمر، اونویں کر سئیں جیویں حکم وی۔ اینکوں کئیں آکھیا ہا جو اللہ دا حکم ہے؟ اے اسماعیل نبی کوں غیب مل سڳدے تے میݙے محمد جمیل کوں غیب کائنی مل سڳدا۔ کر اونویں میݙا بابا جیویں حکم ملی، او میں نہ آکھاں جو خواب ہا، تیݙے نال ٻولیا خود رب الارباب ہا۔ جیڑھا نبییں دا خواب ہوندے، او واقعی ربی خطاب ہوندے۔ جیڑھا کرے انکار، اوں رل ڳئے دا عقیدہ خراب ہوندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ میݙا بابا، جݙاں توں میکوں پتھریں وچ سمیسیں، جݙاں میݙی گردن تے چھری چلیسیں، رب چاہیا تاں میکوں صابریں وچ۔ پر بے شک کوہ میݙا بابا، میݙیاں ترائے ڳالھیں پہلے پوریاں چا کر۔ ہک تاں سئیاں میݙے ہتھیں کوں ای رسیں نال جکڑ، میݙے پیریں کوں ای رسیں نال ٻدھا، تاں میݙے اتے چھرا وہا۔ میݙا ٻچہ رسے کیوں؟ او رسے تاں ہوں کوں ٻدھیندن، جیڑھے زورے مسئیں کوہیندن، تے جیڑھے ٹھر ٹھر تے یار کوں ݙیویندن، اتھ رسے کݙاں ٻدھیندن؟ نہیں بابا سچ آہدیں، پر میں ݙٹھم جݙاں مالک جانور کوں کوہیندے، جند ݙیندیں او لتڑیاں مریندے، اوندا خون بندیں دے کپڑیں تے آ ویندے۔ میں آہداں متاں ہتھ ہلا پواں، عرشیں والے کوں رسا پواں، میݙا ہتھ لݙ ونڄݨے، عرشیں والے میں کنوں رس ونڄݨے۔ میݙی ݙوجھی وصیت اے، میݙے اکھیں تے وی پٹی ٻدھا، اپݨے اکھیں تے وی پٹی چڑھا، متاں چہرے دید پاویں تے رک رک تے چھری چلاویں تے اصل انعام رب کنوں نہ پاویں۔ سئیں میݙی آخری وصیت اے، جݙاں میں کوہیج ونڄاں، ایہو میݙا چولا چاویں، میݙی رت وچ چا پساویں، ایہو خونی چولا میݙی اماں بی بی کنے ونڄ پچاویں، میݙے واروں ہتھ ٻدھ تے فرماویں، اسماعیل پردیسی آہدا ہاوی، مٹھی اماں تیݙیاں نمکاں میں ورتئی وینداں، تیݙا کھیر میں پچئی وینداں، تیݙا حق میں بچئی وینداں، لیکن مجبور آں، حاضر رب غفور۔ رب میکوں مہلت نی ݙتی، جے رب میکوں مہلت ݙیندا، جیندے تک میں تیݙیاں نوکریاں کریندا، پر ہݨ بے وقتا پئے یار سݙیندا۔ میݙے ہی لہو والے چولے تے ترس کراہے، جیڑھے حق میں ادا نی کیتے، میکوں بخش۔ اللہ کرے میݙی اماں منیج پوے، حق اماں دا بخشیج پوے، ایہو تھورا لاویں میݙا کریما۔ جݙاں اے جیݙے معصوم اتنی پیاری ڳالھ سݨائی اے، علامہ اقبال دی روح تڑپ پئی۔ آہدے یہ فیضانِ نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آدابِ فرزندی؟ فرمائنے یا تاں بابے دی نظر دی تاثیر ہئی، یا رنگ لاتا امڑی دے کھیر ہئی۔ آپ جیڑھے ویلے پٹی ٻدھ تے ٻچے کوں سمیندن، مسلمانو، اتے ابراہیم نظردے، تلے نور رسول کریم۔ جݙاں سئیں تریجھے واری چھری زور نال چلائی اے، آسمان تے دھاڑ دھاڑ مچ ڳئی اے۔ عرش دے فرشتے پئے چیخدن، وے سئیاں، اے جیݙے امتحان ای گھنیندن، اے جیݙے بار ای ݙیویندن۔ پتر کسدا پئے، ابا کوہیندا پئے، واہ بے نیازا تے۔ مولا فرمیندے، فرشتے، ہݨ جو پئے روندو، اے کیا ݙٹھے؟